مبارک آکھینداں۔ اور میں شکر گزار ہاں بزم سخن سانجھ ادبی سنگت، بزم ستاری دبستان رضا قلم کہاݨی کیف ادبی سنگت دے دوستیں دا جو انہیں میکوں ہفتے دا موقع ݙتے۔ اللہ تعالیٰ تساں سارے دوستوں کوں خوش رکھے۔ ہک ڳالھ جیڑھی پتہ نہیں کرݨی ہے، میں کرݨی تاں کائنا ہئی، پر ہݨ مخلص صاحب کوں کریساں۔ مخلص صاحب، کتاب میں ترائے ݙیہاڑے پہلے تہاکوں ݙے آیا ہم، شاید پڑھی کائنی وے۔ تے انشاءاللہ ایندے وچ تہاکوں محبتیں دا، تصوف دا، عزم دا، حوصلے دا اور مزاحمتی ادب دا ضرور انت نظر آسی۔ انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ کجھ شعر۔ کیفر کردار تئیں پہنچا کھڑے۔ کیفر کردار تئیں پہنچا کھڑے۔ سایہ بس دیوار تئیں پہنچا کھڑے۔ کیفر کردار تئیں پہنچا کھڑے۔ سایہ بس دیوار تئیں پہنچا کھڑے۔ زندگی وچ سچ الایا ہم کݙہیں، تہوں میݙا سر دار تئیں پہنچا کھڑے۔ زندگی وچ سچ الایا ہم کݙہیں، تہوں میݙا سر دار تئیں پہنچا کھڑے۔ اور ٻیا غزل دے ݙو شعر کہ حال چاتے جݙاں میں مضافات دا، حال چاتے جݙاں میں مضافات دا، خود کوں مجرم لڳاں ساری کائنات دا۔ حال چاتے جݙاں میں مضافات دا، خود کوں مجرم لڳاں ساری کائنات دا۔ زندگانی اندھاریں گزاری میݙی، میں حوالہ ہیمی ہک سیاہ رات دا۔ حال چاتے جݙاں میں مضافات دا، خود کوں مجرم لڳاں ساری کائنات دا۔ زندگانی اندھاریں گزاری میݙی، میں حوالہ ہیمی ہک سیاہ رات دا۔ اور ٻئے غزل دے کجھ شعر کہ زندگانی کوں درد و الم کھا ڳئے۔ زندگانی کوں درد و الم کھا ڳئے۔ زندگانی کوں درد و الم کھا ڳئے، دنیا داری دیاں تلخیاں ستم کھا ڳئے۔ بس ازل توں ݙٹھا ہے جو مزدور کوں، ہکو روزی دا پٹݨا تے غم کھا ڳئے۔ بس ازل توں ݙٹھا ہے جو مزدور کوں، ہکو روزی دا پٹݨا تے غم کھا ڳئے۔ اور میݙا مزدور بکھ توں تڑپدا ریہے۔ میݙا مزدور بکھ توں تڑپدا ریہے۔ اتھ ادیبیں کوں عشق صنم کھا ڳئے۔ میݙا مزدور، واہ۔ میݙا مزدور بکھ توں تڑپدا ریہے۔ اتھ ادیبیں کوں عشق صنم کھا ڳئے۔ اور رلدے کچرے تے ٻالیں دا لکھ نی سڳے۔ رلدے کچرے تے ٻالیں دا لکھ نی سڳے۔ لیلیٰ مجنوں دا قصہ قلم کھا ڳئے۔ رلدے کچرے تے ٻالیں دا لکھ نی سڳے۔ لیلیٰ مجنوں دا قصہ قلم کھا ڳئے۔ اور میں تاں لوکیں کوں ایویں نشانہ بݨائے۔ خوب ہے۔ پیار میکوں وی اے محترم کھا۔ بہت اچھا شعر، کیا کمال ہے۔ بہت خوب ہے شرر بھائی، بہت خوب۔ میں تاں لوکیں کوں ایویں نشانہ بݨائے۔ پیار میکوں وی اے محترم کھا ڳئے۔ واہ۔ اور چڑھ کے منبر تے نفرت ونڈیندا ریہے۔ چڑھ کے منبر تے نفرت ونڈیندا ریہے۔ میݙا ملا تاں دین و دھرم کھا ڳئے۔ میرا گلا۔ ٹھیک کائنی، کیونکہ لوکاں ٻولݨ دا لفظ ہے۔ چڑھ کے ممبر تے نفرت ونڈیندا ریہے، میݙا ملاں تاں دین و دھرم کھا ڳئے۔ ہݨ تاں پل پل شرر ساہ گھٹیندے ویندن۔ واہ واہ۔ ایں حیاتی کوں لڳدے پدم کھا ڳئے۔ پدم کھا ڳئے۔ اور اے غزل دے کجھ شعر۔ اساݙے سامݨے ازلوں اے فرسودہ جہاں رہ ڳئے۔ اساݙے سامݨے ازلوں اے فرسودہ جہاں رہ ڳئے۔ پتے کیا خوف ہا جو اے زمانہ بے زباں رہ ڳئے۔ اساݙے سامݨے ازلوں اے فرسودہ جہاں رہ ڳئے۔ پتے کیا خوف ہا جو اے زمانہ بے زباں رہ ڳئے۔ زمانے کوں اساں پرکھݨ دی کوشش وی نہیں کیتی۔ زمانے کوں اساں پرکھݨ دی کوشش وی نہیں کیتی۔ اساݙے پیش عرصے توں ݙکھیں دے امتحان رہ ڳئے۔ سجی سنوری نمائشی جھئیں عمارت دے کہیں کونے۔ سجی سنوری نمائشی جھئیں عمارت دے کہیں کونے۔ اساں ہک دور تاݨی تاں سروں خالی مکان رہ ڳئے۔ اساں غربت کوں ایں باریک بینی نال پرکھیا ہے۔ اساں غربت کوں ایں باریک بینی نال پرکھیا ہے۔ فقط روٹی دے ٹکڑیں تئیں اساݙا بس دھیان رہ ڳئے۔ اساں غربت کوں ایں باریک بینی نال پرکھیا ہے۔ فقط روٹی دے ٹکڑیں تئیں اساݙا بس دھیان رہ ڳئے۔ اور توڑو مدت کنوں، آخری شعر سݨنا، غزل دے شعر موجود کہ زمانے دے رواجیں دی بغاوت ٻہوں ضروری ہے۔ واہ۔ زمانے دے رواجیں دی بغاوت ٻہوں ضروری ہے۔ ریہے رہبر شرر توں دھن لٹیندا کارواں۔ زمانے دے رواجیں دی بغاوت ٻہوں ضروری ہے۔ ریہے رہبر شرر توں دھن لٹیندا کارواں رہ ڳئے۔ آخری غزل دے کجھ شعر سݨیساں۔ باز آندا نہیں جو ستاوݨ کنوں۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ باز آندا نہیں جو ستاوݨ کنوں۔ ہجر ڄمدا مرے اینجھے ڄاوݨ کنوں۔ کیا بات ہے یار، کیا بات ہے سر۔ باز آندا نہیں جو ستاوݨ کنوں۔ ہجر ڄمدا مرے اینجھے ڄاوݨ کنوں۔ واہ، واہ، واہ۔ اور بے وفا، بے مروت یا کوئی نہ ملے۔ خوب ہے۔ بے وفا، بہت اچھے۔ بے مروت یا کوئی نہ ملے۔ اوئے ہوئے۔ تھک پئے ہیں اساں ہݨ نبھاوݨ کوں۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ بے مروت بہت اچھے۔ کوئی نہ، واہ واہ۔ تھک پئے ہیں اساں ہݨ نبھاوݨ کوں۔ اور لوک تنگ آ ڳئے ہن دھرتی اتے۔ لوک تنگ آ ڳئے ہن دھرتی اتے۔ لوک تنگ آ ڳئے ہن ایں دھرتی اتے، حسرتیں دے جنازے اٹھاوݨ کوں۔ بہت اچھے۔ لوک تنگ آ ڳئے ہن ایں دھرتی اتے، واہ۔ حسرتیں دے جنازے اٹھاوݨ کوں۔ اور زندگی اڄ میݙے در تے دستک نہ ݙے۔ واہ واہ، خوب ہے شرر بھائی، خوب ہے۔ اڄ میݙے در تے دستک نہ ݙے، باز آ ونڄ میکوں لارے لاوݨ کوں۔ واہ واہ۔ زندگی اڄ میݙے در تے دستک نہ ݙے، باز آ ونڄ میکوں لارے لاوݨ کوں۔ ایں توں بہتر ہے چڑ چڑ کے میں مر ونڄاں۔ ایں توں بہتر ہے چڑ چڑ کے میں مر ونڄاں، کہیں دے احسان دے بار چاوݨ۔ خوب ہے۔ بہتر ہے چڑ چڑ کے میں مر ونڄاں، کہیں دے احسان دے بار چاوݨ۔ توں جو پچھدیں میں ݙردا ہی نہیں اے شرر، حادثیں دی حقیقت ݙساوݨ۔ بہت خوب۔